اللہ دے رسول دی تعریف ختم نہیں ہو سکدی باقی مسئلہ کی جا رہا اسی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پاک پڑھیا ہے ان دی فضیلت کتنی ہے رمضان شریف دا مہینہ ہے اگے پیچھے بھی پڑھنا چاہیے ایک مرتبہ پڑھ لیا نا لا الہ الا اللہ محمد رسول اللہ جمعیاں گھڑیاں دے گناہ معاف ہو جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک فرشتہ آیا اللہ دے رسول نے فرمایا اے اللہ دے فرشتے اللہ نے تینوں کتنا کوئی علم عطا کیتا ہے عرض کیتی سونیا ایک ریت دا ٹبا ہوئے تے میں ایک سکنڈ تو پہلے دس سکنا اے تے جے ریت دے ذرات کنے نے درخت سونے کملی والے نے فرمایا کوئی ہو جی بھی چیز ہے سوچ ہے کچھ اور ہوندی ہے تقدیر تے تدبیر دو قسمان ہے تدبیر میں نہ سوچنا تقدیر میں نہ وارد ہو جانا ان دا انسان دی سوچ کی ہے کہ میں ستائی تاریخ نو اپنے بچیاں جے جاواں گا آدھے ماں باپ دے وچ جاواں گا یا افطار بس ٹھیک ہے پیچھے اتنے مٹی ساری بج جائے گی شاہ جی ادھر ادھر تھوڑا کلوز کرو یہاں پرلے پاس پرلے پاس فل پرلے پاس چلے جاؤ اٹھ جان گیا بھائی اگر ادھر بندے نہ آنے تو فل بھائی اتنے رہو اتنے بندہ پر رکھو نا تھوڑا پیچھے ہو جاؤ اتوار اتوار پیر سکار ہے کلاتو رکھ اپنا باہر نکل بس چل ٹھیک ہے
باہر آ جاؤ باقی وکار تھی آ جاؤ امر بھائی آ جاؤ ادھر اتو طریقے صاف کر دو میرا مٹی بہت آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.